جی، بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ جی ناظرین، تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاڈا اپنا میزبان رضوان حسین۔ ناظرین، ایں ٹائم میں موجود ہاں چولستان دے علاقے چ۔ ایں ٹائم اساں جیہڑی جگہ تے موجود ہاں، ایکوں قلعہ مروٹ وی آکھا ویندا ہے اور قلعہ شاہ مرداں وی آکھا ویندا ہے۔ اور ساڈے نال چولستان دے روہی دے گلوکار موجود ہن اور بڑے ثقافتی گلوکار ہن۔ اساں آپ دے نال گفتگو کریسوں اور یقیناً بڑا خوبصورت جیہا نام ہے۔ انہاں نے ہمیشہ کافی دا رنگ ہووے، سرائیکی گاونا ہووے، سرائیکی کلام ہووے، تاں اونکوں بڑی ساری عزت بخشی۔ تاں مرتضیٰ عاصی صاحب میرے نال موجود ہن، آپ دے نال گفتگو کرینے، آپ دے کول جاندے ہیں کہ کتنے عرصے توں تساں اتھاں مطلب موسیقی کریندے پئے وے اور اتھاں کتنے عرصے توں تساں ڈیوٹی ڈیندے پئے وے۔ السلام علیکم۔ جی وعلیکم السلام۔ جی، کیا حال چال ہے عاصی صاحب؟ جی الحمدللہ سر، خیریت ہے۔ عاصی صاحب، ایہہ قلعہ شاہ مرداں تے اساں ایں ٹائم موجود ہیں اور کتنے عرصے توں تساں موسیقی دے نال وابستہ ہو؟ جی، تقریباً میرے چوتھی پیڑھی توں میرے تے ایہہ فن دا جیہڑا ذمہ داری آئی ہے جی۔ چوتھی پیڑھی توں میرا ڈاڈا، پردادا، میرا پیو اور میں اس چولستان دے وچ ڈیوٹی اپنے فن دے مظاہرے دے نال اساں خدمات پیش کریندے پئے۔ اساں تہاڈے کولوں کجھ کلام وی سنسوں اور گال بات دا سلسلہ وی ناظرین میں جاری و ساری رہسی۔ عاصی صاحب، سب توں پہلے ساکوں ہک انترا ستائی کیہڑا کلام سنویندے پئے وے؟ میں سر، میں روہی دے رنگ توں جناب، کافی دے رنگ توں پیش کردا پیاں جناب دی خدمت چ۔ جی۔ ہاں، روہی وٹھڑی تھیاں مہنگ ملہاراں، پھل چائے لانیاں پھوگاں۔ ایں روہی کوں آباد کیتا ہے انہاں چولستانی لوگاں۔ ہاں، بوٹے بوٹے جنڈ وی سہاون، تیڈے عشق دی جتی ہم جوگاں۔ تیں کملے، تیں سوہنے، ہک سجن پچھے وو، میں ودی پدھ روہیاں دے بھوگاں۔ جانی رات رہ پوساں گا خدائی ہے، جانی رات رہ پوساں گا خدائی ہے۔ متاں ول نہ ٹکروں جندڑی پرائی ہے، متاں ول نہ ٹکروں جندڑی پرائی ہے۔ جانی رات رہ پوساں گا خدائی ہے۔ جانی رات رہ پوساں گا خدائی ہے۔ جناب، بڑی خوبصورت کلام۔ اور سرائیکی دی اساں اگر گال کرینے آں، اگر اساں پٹھانے خان صاحب دی گال کروں یا اساں کافی خواجہ غلام فرید سرکار دی گال کروں، تاں عاصی صاحب، خواجہ صاحب دی کوئی کافی دے وچ چند بول ساکوں سنویسو۔ جی۔ ہاں، وے تیڈی روہی دیاں کنڈیاں کالیاں، تیڈی روہی دیاں کنڈیاں کالیاں، میڈیاں ڈکھین کناں دیاں والیاں۔ ہے اساں راتاں ڈکھاں دیاں جالیاں، ہک میں وے نمانی بے وطن، ہے دلڑی لٹی تیں یار۔ روہی دے ول خواجہ آوے ہا، وے میڈی روہی، وے تیڈی روہی، روہی دے ول کڈاہیں آوے ہا، میڈی اجڑی جھوک وساویں ہا۔ ہے میں روندڑی کوں گل لاویں ہا، وے ہک میں وے نمانی بے وطن، ہے دلڑی لٹی تیں یار۔ دلڑی لٹی تیں یار سجن، کیا بات ہے، خواجہ غلام فرید سرکار دی کیا بات ہے۔ اور ناظرین، روہی دی اساں کیہڑی کیہڑی چیز دی تعریف کروں، روہی دے روہیلیاں دی تعریف کروں، روہی دی ثقافت دی تعریف کروں۔ تاں ناظرین، اتھائیں اساں گھنسوں ہک چھوٹا جیہا بریک۔ بریک توں بعد اساں واپس آسوں اور مرتضیٰ عاصی صاحب ساڈے نال ہن۔ ول بریک توں اگی تے اساں اپنی گل بات دا سلسلہ شروع کریسوں۔ جی ناظرین، بریک توں بعد اساں واپس آئے ہیں اور واپس آئے ہیں تاں مرتضیٰ عاصی صاحب ساڈے نال موجود ہن۔ ناظرین، کہیں نے بڑا خوب لکھا ہے کہ میرے دل وچ درد سرائیکی دا، میرے دل وچ درد سرائیکی دا، میری ہر تعبیر سرائیکی دی، میں پتر تے ویر سرائیکی دا، میرے سر تے ماں دا قرضہ ہے، میں جو پیتا ہے کھیر سرائیکی دا۔ ناظرین، اساں اگر اپنے چولستان دی گل کروں، اساں اگر اپنے، مطلب، ایہہ ساڈے خوبصورت علاقے ہن اور ایہہ جنت توں گھٹ کائنی۔ مرتضیٰ عاصی صاحب، ایہہ دسیسو کہ تساں کتنی اک زباناں دے وچ گاونا گایا ہے اور کیہڑی کیہڑی چیز ایں ٹائم تک تساں گا چکے وے؟ جی سر، میں پنج زباناں دے وچ گانا گایا جی۔ اچھا۔ سرائیکی، پنجابی، اردو، پشتو، مارواڑی۔ ماشاءاللہ جی، پنج زباناں چ گاونا گایا۔ ناظرین، میں دسیندا وی ونجاں کہ اگر تہاڈی کوئی وی خوشی دا پروگرام ہووے یا کسے قسم دا تہاڈا کوئی ایونٹ ہووے، تاں تساں انہاں عاصی صاحب کوں اگر سڈنا چاہندے وے، تاں جھوک ٹی وی دا ساڈے پٹی دے تلے نمبر چلدا پیا ہوسی، ضرور ساڈے نال رابطہ کریسو۔ انہاں فنکاراں دی حوصلہ افزائی کرو۔ ایہہ او لوگ ہن جنہاں نے اپنیاں نسلاں دیاں نسلاں اپنے ایں فن واسطے، اپنی ثقافت کوں پروموٹ کرن واسطے لا دتیاں، تاں ساڈا وی حق بندا ہے کہ اساں انہاں دا حوصلہ بلند کروں۔ تاں عاصی صاحب، کیا سنویندے پئے وے؟ روہی چولستان دی سوغات ساکوں سنواؤ کجھ۔ جی، میں بسم اللہ جی۔ سکیاں ڈسدیاں ٹبیاں ساریاں، سکے ٹوبھے تاڈے، کال کللڑے گل وچ پے گن، برے حال آ ساڈے۔ مال چراؤں کہڑی جا، مال چراؤں کہڑی جا، ہن تے مولا کرم کما، پیر فرید دی روہی تے مولا سائیاں مینہ وسا۔ وس پئی اے روہی آ ونج یار ٹوبھے تے، وس پئی اے روہی آ ونج یار ٹوبھے تے، ہر پاسے لگی ہے بہار ٹوبھے تے۔ کھیر تے ملائی سوہنا مکھن اتھاں چس دا، ہر ہک بندہ اتھاں خوش پے وسدا۔ لسیاں دے بھرے مٹکار ٹوبھے تے، کھمبیاں پھگوسی پکے ڈیلھے پیلھوں بیر کھاندے ہاں۔ کھمبیاں پھگوسی پکے ڈیلھے پیلھوں بیر کھاندے ہاں۔ روہی دے روہیلے اساں خوش اتھاں راہندے ہاں۔ آ ویسی چین تے قرار ٹوبھے تے، ہر پاسے لگی ہے بہار ٹوبھے تے۔ آ جا روہی چلوں سجن پیارا وے، ونج ڈیکھوں روہی دا نظارہ وے، ونج ڈیکھوں روہی دا نظارہ وے۔ روہی ونج تے لسیاں پیسوں، روہی ونج تے، روہی ونج تے لسیاں پیسوں، ہک بے کوں ڈیکھ تے جیسوں، ہک ڈوجھے کوں ڈیکھ تے جیسوں۔ ہک تیڈا میکوں یار سہارا وے، آوو روہی جلوں سجن پیارا۔ واہ واہ، کیا بات ہے، آوو روہی جلوں۔ اچھا ناظرین، میں دسیندا ونجاں کہ روہی دے وچ جدن تساں آندے وے، تہاکوں محبت دا جیہڑا پرچار ہے، او نظر آندا ہے، کیونکہ اتھاں لوگ محبتاں اور پیار ونڈیندے ہن۔ روہی چولستان دے جیہڑے لوگ ہن، ایہہ بہت ساریاں محبتاں ڈیون والے ہن۔ اتھوں دی ثقافت دے حوالے نال بڑا سارا مشہور ہے کہ ایہہ اتھاں آون والے لوگاں کوں اتنا اک پیار دتا ویندا ہے۔ لسی دی جیویں گال کریندے پئے ہن عاصی صاحب، ایویں لسی ہے، مطلب، باقی بہت ساریاں چیزاں ہن، بہت ساری سوغات ہے۔ ناظرین، اساں شہراں دے وچ رہنے ہیں، اساں نفسو نفسی دے وچ شکار رہنے ہیں۔ ساڈے کول اتنا اک ٹائم کائنی ہوندا کہ اساں اپنے خاندان کوں، اپنے والدین کوں، اپنے رشتہ داراں کوں ٹائم ڈے سکوں۔ لیکن روہی دے لوگ کیسے ہن کہ ایہہ لوگاں آون والے مہمان پراہنے دے نال اتنا اک وقت گزریندن اور اتنا اک ٹائم ڈیندن۔ تاں ناظرین، جڑے رہونے جھوک ٹی وی وسیب دی آواز نال۔ اساں آخری پیغام گھنسوں عاصی صاحب دے کولوں کہ کیا پیغام ڈیسن، کیسا محسوس کریندن اگر انہاں کوں روہی دے وچوں کہیں شہر دے وچ شفٹ کیتا ونجے، کیا ایہہ منیسن ایں گال کوں یا کائنا؟ جی عاصی صاحب۔ جی۔ کیا آکھسو، اگر تہاکوں اساں کہیں شہر دے وچ گھن ونجوں تاں کیسا لگدا ہے؟ روہی چھوڑن واسطے دل کریندا ہے؟ جی، میں پوری دنیا گھمنا تے میکوں جیہڑا میڈا دل کداہیں نہیں لگدا۔ تقریباً میں پورے پاکستان دے وچ کافی وزٹ کیتا ہے تے پروگراماں دے وچ میڈے پاکستانی بھائیاں نے میکوں بڑی محبت دتی ہے، سرائیکی پنجابی ثقافت نے، اور میکوں بڑا پیار دتا ہے۔ لیکن میڈا دل روہی چ لگدا ہے کہ میں اتھائیں جمیا تے اتھائیں مراں۔ ہائے ہائے ہائے، کہیں نے بڑا خوب لکھیا کہ گھر بھاویں کشمیر وی ہووے، اپنا گھر گھر ہوندا ہے۔ روہی دے لوگ، حالانکہ اتھاں بہت ساری مشکلات دا سامنا ہے۔ اگر اساں رستیاں دی گال کروں یا انہاں دے بالاں دی تعلیم دی گال کروں، تاں حکومت وقت ایں ٹائم میرا پروگرام سندی بیٹھی ہوسی، کیونکہ الحمدللہ جھوک ٹی وی وسیب دی آواز کوں پوری دنیا دے وچ ڈٹھا ویندا ہے۔ تاں میں اک گزارش کریساں کہ میں اج پنج چھی دیہاڑاں توں روہی دا وزٹ کیتا ہے، میرا آخری پروگرام آہی۔ میں یقین منو اتنے کُ مسائل ڈٹھے ہن کہ شاید ساڈے جیہا بندہ ہک لمحہ وی برداشت نہیں کر سکدا۔ تاں میں حکومت وقت کوں گزارش کریساں کہ سرائیکستان دے جیہڑے لوگ رہن والے ہن، جیہڑے روہی چولستان دے لوگ رہن والے ہن، او بے شک سرائیکی بولیندے ہن، پنجابی بولیندے ہن، کوئی وی انہاں دی ماں دی زبان ہے، لیکن او وسیب زادے ہن، او ایں دھرتی زادے ہن۔ تاں خدارا، خدارا، بڑے سارے مسائل ہن اتھاں، صاف پانی دے بڑے سارے مسائل ہن اتھاں، مطلب بہت ساری مشکلات ہے۔ تاں کوئی ایسے ادارے بنائے ونجن جیہڑے وزٹ کرن ایں علاقے دا، کیونکہ روہی خواجے دی نگری ہے، روہی پیراں فقیراں دی نگری ہے، اور ساکوں چاہیدا ہے کہ اساں ایں روہی دا خیال کروں، کیونکہ روہی جنت توں گھٹ کائنی۔ ناظرین، اپنے میزبان رضوان حسین کوں ایں شعر دے نال ڈیسو اجازت کہ توں محنت کر، محنت دا صلہ جانے خدا جانے۔ توں محنت کر، محنت دا صلہ جانے خدا جانے۔ توں ڈیوا بال کے رکھ چا، ہوا جانے خدا جانے۔ اللہ حافظ، اللہ نگہبان، ملدے ہیں اگلے کہیں۔